سلام علیکم دوستای عزیز، خوش آمدین ده یک ویدیوی دیگه از چینل ناز رسولی. انشالله هر جایی که هستین خوش و خوشحال ده کنار فامیل خو باشین. دوستای عزیز، امو رقم که اوش مونین، شاید خودتانم خبر باشین ای کدام روده. ای هم رود حسین آباد استه ده هزاره تاون. امروز رایی بودیم بریم کمی شاپینگ کنیم. دخترو رفتیم شاپینگ دیگه. اوش مونین ای هم رود حسین آباد. کسایی که از کویته دور استه، ای ویدیو رو خاص برای شمو گرفتم که توخ کنین، یادای گینه خو را تازه کنین. ده ای رود حتما بودین یا امدین یا رفت و آمد داشتین ده ازی رودا. خواستم یک ویدیو از بیرونم تهیه کنم برای شمو دوستایی که ده خارج از کشور هستین، کسایی که دور از پاکستان، دور از هزاره تاون هستن. خب، ای هم گلی فرنچ بیکریه که ما رایی بودی دم سر طرفی رود ابو طالب، رفتیم دکان شاپینگ دیگه، بریم که توخ کنیم چی چیزی گیر میه دیگه. خب دوستای عزیز، شما تا آخر بیننده باشین که ما کجا موریم، چیز می‌خریم دیگه. شما یادای خو را تازه کنین ازی رودا، ازی سرکا، ازی جایا. دوستایی که چینل مرا سابسکرایب نکردین، حتما برین سابسکرایب کنید، لایک کنید، دیگه قد دوستای خو هم شیر کنید، حمایت یاد شما. اینجا هم اولین دکان که رفتیم، دکانی آلی چون فصل یخی آیه، زمستانه دیگه، پوره هرچی هم که ده ای دکان اوش مونین، جرسی، کوت، برای مختلف سایزز استه، برای کلان، ریزه، زن، مرد، تمامش استه دیگه. از اینجا هم یک چند ننه کالا برای اولادا گرفتیم، برای زمستون ریزه گرفتیم، کوت و مثلا سویتر و اینا گرفتیم. اینجا ما رفتیم که بریم، نوبت خودون مایه، بریم برای خودون شاپینگ کنیم. ای هم رود ابو طالب. ماشاءالله ده هزاره تاون چیزی که هسته دکانی کالا و رخت و اینا زیاده، چون ماشاءالله جمعیت هم اینجا زیاده دیگه. هر دیزاینی نو که میه مردم می‌خره برای خو. اینجا هم رفتیم دزی دکان، برای خودون خو کالا توخ کردیم. ای دکان هم ده ابو طالب رود استه، شاید خودون شما موش کده شین یا خبر باشین دیگه. اینجا هم چند کالا مور نشان داد. خودون شما خبرین دیگه، دخترا و زنا وقتی ده دکان بوره، ده آسانی چیز خوشی نمیه، باید حداقل یک چند دکان را بگرده، از ای دکان ده او دکان، تا که یک چیزی صحیح خوش کنه دیگه. امو رقم مو دکان ده دکان، دکان ده دکان، بالاخره از یک دکان آخر خوش کردیم دیگه. اینجا مو یک چند جوره رو توخ کردیم، خوش مو نماد دیگه، چون مو می‌خواستیم یک کلر بگیریم، پیدا نشد. اونجا امزو خاطر بور شدیم طرف دیگه دکان. بینندای عزیز، دیگه موم از اینجا رفتیم یک چند دکان دیگه را گشتیم که اونایش یاد مرفت برایشون ویدیو می‌گرفتم. خبر نیم اوشون ما کجا بود، یاد مرفت دیگه. خیر، ده آخر شما رو نشان میدیم که چیز چیز شاپینگ کردیم. ده آخر استه، شما توخ کن. مو رفتیم دکانای زیاد گشتیم، یاد من نمند که بلدشون ویدیو می‌گرفتم. امزو خاطر وایش نیه، صرف همو یک دکان که رفتیم اونمو استه، دیگایشی بخشش باشه دیگه، یاد مرفته. دخترکی کویتگی و کویتگی، چه چشمای اعلا داری، چه چشمای اعلا داری. مرا فراموش نکنی و نکنی، هم نازی هم وفاداری، هم نازی هم وفاداری. نوبتی هم که باشه دیگه نوبتی چپلی و سندل و کفش و اینایه. اینجا هم رفتیم ده دکان چپلی رفتیم که بریم توخ کنیم، چپلی خوش کنیم برای خود. دیگه هم اینجا هم مختلف والا رنگ رنگ چپلی و سندل و بوت و اینا بودن. دیگه ای طرف شی بس، ای طرف شی بټوه هم بوده، کیف دستی برای خانما، برای دخترا. دیگه اینجا هم گشتیم، برای خو خرید کردیم. اینجا هم قد دخترو رفتیم چاول چولی خوردو، ماشاءالله زیاد تلخ بود، مزه هم داد. اینجا هم رفتیم ده دکان کالای آزرگی، کالاهای قشنگ قشنگ. شما توخ کین چی رقم قشنگ قشنگ، خوب خوب شی لباسای هزارگی، شال، شال خامک دوزی، گرافی، شیشه دوزی، دیگه چادرای شی مختلف مختلف، رنگای قشنگ، قیمت مناسب، عید و دامینه. دیگه از اینجا هم خرید کردیم. هزارگی، چی قاشکای سیاه داری، چی قاشکای سیاه داری. خب، امو طور که هوش مونین اینجا شرشره هم استه. دیگه اینا خو رسم و رواج هزارگی استه. ماشاءالله رسم و رواج از مو، کلچر از مو بهترین کلچر استه. خب دوستای عزیز، اینی هم فاینل شاپینگ از مو، خرید از مو. امروز اینقدر زیاد خرید کردیم، چپلی و بوت و کالا، همه چیز خرید کردیم دیگه. خب دوستای عزیز، ای هم از ولاگ امروز از مو، از ویدیو امروز از مو. تا ویدیو دیگه، خدا یار و نگهدارتان.